اج تساں دسنے آں جناب اپنا خوبصورت جا گھر۔ نال جناب تساں دساں جی اپنا خوبصورت جا گراں۔ اساں کشمیر دے نواب سجنو، اساں کشمیر دے نواب۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جناب فرسٹ تساں انٹرو تکیا، ماشاءاللہ پتہ تساں لگی گیا ہوسی۔ جناب اس ٹائم جی میں اپنے گراں وچ موجود ہاں، مطلب گراں، گاؤں اردو وچ، ٹھیک ہے۔ ماشاءاللہ تساں جناب میں کافی جگہ دسنا رہنا۔ اج میں سوچیا کہ نا کافی ٹائم تو بعد تساں کی اپنے گراں نی زندگی دساں، مطلب اپنے علاقے نی رسم و رواج، ٹھیک ہے، لوک کس طرح کم کاج کرنے، اے چیز تساں دسنے واسطے میں چلو ولاگ بنائی رہیا اسپیشلی۔ باقی اگے پچھے جانے رہنے آں، لیکن اپنا علاقہ بہت کم ہی دسنے آں۔ جیسے کہ پلاک ماڑے گراں نا ناں ہے، ڈڈیال چکسواری نے درمیان چ علاقہ اچھنا۔ کافی بندے میں انگلینڈ تو اسپیشلی ملنے وی ہن، بڑی تعریف کریں جی، ماشاءاللہ تساں علاقہ وغیرہ دسنے ہو۔ ماڑی کوشش ہونی ہے کہ میں زیادہ فوکس جگہ وغیرہ پر کراں، تساں بیوٹی دساں، خود پر فوکس میں کم کراں، تساں کی زیادہ ویو دساں۔ تے باقی جناب اج میں تساں گراں نی زندگی دسنے آں جی۔ میں اپنا تساں علاقہ انشاءاللہ پلاک ڈرون ڈائی تے دساں، پلس تساں کی موبائل کیمرے نال وی دساں انشاءاللہ۔ باقی جناب اج نا ولاگ تساں اپنا گھر وی دساں، گراں وی دساں، پلس ماڑے سامنے جیڑا نا اس ٹائم میں اپنے نیچے روڈ والی سائیڈ آیا واں، تے ماشاءاللہ تساں ڈیم نظر آئی رہیا ہوسی، ٹھیک ہے۔ ڈیم تساں پتہ کہ ساڑے علاقے چ مین ڈیم ہی ہے، ٹھیک ہے، جس نی خوبصورتی ہے۔ اے چیز نہ دساں، ڈیم نہ دساں، ساڑی ویڈیو مکمل نہیں ہونی، ٹھیک ہے۔ باقی تساں اج نا انٹرسٹنگ سوہنا ولاگ دسنے آں، ڈرون کلپ وی دساں، وچ زندگی وی دساں گراں نی۔ اج دا ولاگ مس نہ کرے، لاسٹ تک۔ ساڑے چینل کی جناب، یوٹیوب چینل کی جناب جلدی جلدی سبسکرائب کری کنو۔ شروع کرنے اج انٹرسٹنگ ولاگ۔ اساں کشمیر دے نواب سجنو، اساں کشمیر دے نواب سجنو۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ اسی سوہنیاں معشوقاں دے حساب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ ساڈا بنگلہ اے سونے دا تے چاندی دا فرش، جیڑا چاہوے جا کے گوگل تے کر لے سرچ۔ ساڈا بنگلہ اے سونے دا تے چاندی دا فرش، جیڑا چاہوے جا کے گوگل تے کر لے سرچ۔ ساڈی جیب وچ کیش، ساڈی یاری وچ عیش، ساڈی جیب وچ کیش، ساڈی یاری وچ عیش۔ سانوں جاندے نے کنڈے تے گلاب سجنو۔ وے اساں کشمیر دے نواب سجنو، جی اسی آں یو کے دے نواب سجنو۔ یارو میرپور یو کے وچ ساڈے چرچے، اسی بیلیاں تے کرنے آں کھلے خرچے۔ یار۔ اچھا جی جناب، ساڑے نال موجود ہیں جی رحیم۔ رحیل جناب، ساڑے محلے ہی رہنے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ موٹر سائیکل وغیرہ انہاں وی کڈیا، ماڑے طرح میں وی موٹر سائیکل کڈنا تے لگا جانا، ٹھیک ہے۔ انہاں وی موٹر سائیکل کڈیا، پچھنے آں، چلو انہاں نال گپ شپ لانے آں کہ کدھر جائی رہے جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ، تساں سناؤ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر جی، فرسٹ کلاس۔ اچھا، میں دسو، ماشاءاللہ، میں تو اچھنا سا ویڈیو سٹارٹ کیتا، اج کدھر جائی رہے ہو؟ اج جلے آں، گھر کم لگیا سا تے ہن جلے آں بازار جتیاں شتیاں آننے تے۔ جتیاں شتیاں آننے واسطے؟ ہاں۔ اے جناب چلنا گراں وچ، ٹھیک ہے، جتیاں وغیرہ کرنے، کم کاج نکے موٹے۔ ہاں۔ تے باقی اے زندگی ہے ساڑی۔ بس جی، اللہ نا شکر ہے، بس نظام جی جی۔ چلی رہیا۔ کیا کم کاج کرنے ہو تساں؟ بس جی، مزدوری۔ مزدوری؟ مستریاں مزدوراں نال۔ اچھا۔ ہاں۔ سارے کم جیڑے نا مزدوری نے کری گھنے ہو؟ وچ مکس، وچ سریے نا وی کرنے آں، مستریاں نا وی کرنے آں۔ ہاں، تھوڑے بیک گراؤنڈ پر تکو جی۔ گاں جائی رہی ہے جناب، اے کیسی آنے ہو؟ شہرے گئے ہو کدے؟ جی ہاں۔ لاہور سائیڈ گئے ہو، پاکستان سائیڈ۔ جی ہاں۔ اتھے زندگی کیسی ہے تے اتھے زندگی کیسی ہے؟ ماشاءاللہ، اپنا گراں اپنا ہی ہونا۔ ہاں جناب، یقین منسو، میں وی کافی جگہ جانا رہنا، لیکن جیڑا اپنا گھر دا اپنا گراں نا، او بندہ نہیں بھلی سکنا، بندہ دنیا نے کسے کونے لگا جائے۔ ایہہ گل ہے۔ ایہہ چیز ہے نا۔ تو ماشاءاللہ بڑی اچھی گل ہے جناب۔ تے جو تساں ڈسٹرب کیتا، معذرت۔ مہربانی جناب، کوئی اوکے، فیر انشاءاللہ جناب، فیر انشاءاللہ گپ ہوسی۔ اے ہے جناب گراں نی زندگی۔ تکو جناب سر آنی رہن، داؤد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب کیا حال ہے؟ او ہو، وزن چایا ونے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ کدوں کپی داندا نے؟ ہے اپروں تساں گھرا کولوں۔ ساڑے گھرا کولوں؟ ماشاءاللہ جی۔ چھپر بناسو؟ ہاں، او اگے کچن بناساں۔ اچھا جی، کچن۔ اے اس نا؟ ہاں۔ اے جناب گراں نی زندگی ہے جناب۔ حالانکہ نہیں جو تساں وزن چایا وا نہ ڈسٹرب کرنا۔ اے جناب تکو جی سر کپی آندی نے۔ چھپر وغیرہ بناسن۔ یقین منسو جی، اے گراں نی زندگی، لوکاں بہت محنتی ہونے، کم کاج وغیرہ کرنے، اپنے کمے نا کم، نہ اسے لینی نہ دینی۔ ٹھیک ہے، اے چیز میں وی پسند کرنا، تساں بھیناں بھرا زیادہ پسند کرنے ہوسو۔ ٹھیک ہے، باقی ماشاءاللہ ساڑے گراں نیاں کیا ہی باتاں ن۔ تکو ادھر لوکاں ماشاءاللہ تھوم پیاز لایا، گھراں نال پیا، دوسرا تھوم لانے، ساگ وغیرہ لانے۔ ماشاءاللہ تکو کنڈے شنڈے لائی اتھے لایا نے ماشاءاللہ۔ اچھا جی جناب، اگر تساں تکی سکو تے ساڑے جناب چاچا خالد ناں انہاں نا، ٹھیک ہے، بوٹے اپر چڑھے ہوئے، تکو لنگ کپی رہے ن، ٹھیک ہے، بکریاں واسطے۔ جسلے سردیاں اچھنیاں نا، اوسلے بکریاں جیڑیاں نا انہاں نیاں باہر نہیں جانیاں چرنے واسطے، فیر گھرے نے جانا، مطلب اس کی تمن آخنے ن، او کپنے پین۔ اے جناب کپنے پے بکریاں واسطے، اے بکریاں ہی پاسن۔ اچھا جی جناب، میں آیا واپس گھر، ٹھیک ہے، تے میں ویڈیو وغیرہ بنائی ہے، ڈرون شاٹ وی بنایا ہے۔ اس تو بعد ماشاءاللہ گراں تساں تھوڑا جہا دسیا ہے، میں ادھر روز تکنا رہنا، میں اج تساں دسیا آفیشلی تھوڑا جہا ویڈیو بنائی تے۔ یقین منسو، گراں نی جیڑی زندگی ہے نا، یقین منو بہت مزے نی ہے۔ میں اس لائف کی پسند کرنا، میں تاں اے لائف چوز کیتی ہے بیگم صاحبہ، جی۔ ورنہ میں آؤٹ آف کنٹری وی جائی سکنا سا، لیکن نہ گیا۔ میں اے چیز جیڑی ہے نا، کتھے وی نہیں لبنی۔ بھیناں بھرا فیصلہ کرسن، باسن کمنٹ وچ کہ کیسی لائف ہے ساڑی۔ باقی گھر آئے تے بیگم صاحبہ جناب ساگ کتری رہسن۔ اے جناب تکو ساگ کتری رہے، ساگ پکاسن۔ کیاں کہ ساڑی نویں نویں شادی ہوئی ہے، یقین منسو ماشاءاللہ اتنیاں اساں دعوتاں کھادیاں، گوشت وغیرہ کھائی کھائی نا تنگ پئی گیا ساں۔ کوئی تھوڑا جہا ساگا پر وی اچھا، کوئی ذرا دیسی ہوئی جائے تھوڑا جہا۔ تے جناب اج اساں ساگ وغیرہ پکاساں بیگم صاحبہ، ٹھیک ہے۔ تے اے وی گراں نی زندگی شامل ہے ساگ۔ انگلینڈ آخنے رابطہ ہونا نا بندے نا، آخنے کہ ہر چیز لبنی ہے، ہر چیز پیکنگ ہی لبنی ہے، لیکن اے ساگ تساں کی خالص مزہ نہیں ہے اس ساگا نا۔ جی؟ میں او مزہ نہیں نا۔ او مزہ نہیں نا، نالے اے چیز تازی باغے چوں والد صاحب ہوراں آندی سی، ٹھیک ہے، اے او جناب پکائی رہے، ٹھیک ہے۔ تے باقی اے ساگ وغیرہ پکانے تے ہن میں تساں کی دسنا آ، اک میلہ ہے جناب وزن چکنے والا، ٹھیک ہے، کشمیر ثقافت ہے ساڑی، اس میلے پر جلنے آں، تساں کی میلہ دسنے آں، او تکو۔ میلہ جناب زور و شور دے نال جاری ہے، ڈھولاں دے نال، ڈھول تکو بجنے پے۔ آہا ہا۔ نال ماڑا جناب اج ابا وی آیا، ٹھیک ہے، میلہ تکنے واسطے۔ نال علی آیا ہوا ہے۔ میلہ تکی رہے ہو؟ نہ، نہ، کیا بات ہے۔ نہیں، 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 مزہ نہیں آیا۔ او بکری وی آئی ہے میلے چ۔ بکری آنی میں وی چکساں۔ باہر نکل۔ نہ، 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 نہیں چکنا یار۔ اوئے چکن گیا نے۔ 3 من 30 کلو۔ آصف صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ جی، شکر ہے۔ ماشاءاللہ جی، لکڑیاں چٹی رہے ہو۔ بس کیا کریے جی۔ واہ جی واہ، تکو جی، لکڑیاں دلی رہے، چٹی وی رہے، دلی رہے، اے اساں اپنی زبان وچ آخنے آں جناب۔ آصف صاحب، کیا بات ہے تساں نی۔ جناب، جلے اچھنی ہے نا، بارش نا موسم بننا نا، مطلب اج جھڑ پے آ، بارش اسی لکڑیاں وغیرہ سجی جاسن، ٹھیک ہے، اس وجہ تو چٹی تے او اندر رکھی چھوڑنے تاکہ ادھر ساڑے پاسے گیس وغیرہ تے کوئی نہیں نا، لوک لکڑیاں وغیرہ بالنے۔ باقی جناب، اے لکڑیاں وغیرہ چٹی رہے۔ اتھا جناب اج اساں اپنے ولاگ نا اینڈ کرنے آں، اساں میلہ وی تکیا پوری صحیح تساں دسیا نہیں، انشاءاللہ فیر ولاگ بناساں۔ اتھا فیر تساں جناب گراں نی زندگی دساں۔ اج نا ولاگ تساں پسند آیا، بھیناں بھراواں کی شیئر کری اوڑو۔ اے تکو جس لینٹر میں کھلتے ہیں، مٹی نا لینٹر ہے جناب، محلے وچ میں آیا ہاں، ٹھیک ہے، بلکہ گھر نے کول ہی اپنے، ٹھیک ہے۔ باقی جناب ملساں نویں ویڈیو، اپنا بہت خیال رکھے، ہمیں دعا وچ یاد رکھے، اللہ سوہنے حوالے جی۔